فولڈنگ فائنل کری کے پھٹے بنی کے ہن کرین نی مدد نال پھٹے جڑے نے او جائی رہے نے بیس وچ۔ بارش نے پانی کی ایگزٹ کرنے واسطے اساں دسیا سی کہ دوبارہ تو ہول نا جڑا پروسیس ہے نا، او کنٹینیو ہے۔ اور اس ویلے بھی اس جگہ پر تک لگے ہو نواں ہول بنایا نے۔ اے دیکھو۔ دنیا گول ہے، منافق مول ہے بس۔ اللہ۔ جتھے چھوڑ کے آئے، اتھی چھوڑے۔ رٹھوا ہریام برج، میرپور سائیڈ نا سب ویو تکن لگے ہوئے ہو۔ اور رٹھوا ہریام برج جس طرح کسی پتہ کہ بالکل مکمل ہوئی گیا ہوا ہے، اور کس طرح مکمل ہویا ساری ڈیٹیل، ہر چیز نی ایک ایک اپڈیٹ جڑی ہے اس نال شیئر کیتی ہے۔ اور تساں ماشاءاللہ اس کی بہت زیادہ پسند کیتا، بہت زیادہ میرے چینل کی سپورٹ کیتا۔ اور اس نے پر لائٹنگ نا کم بھی مکمل ہوئی گیا، ایکسپینشن جوائنٹس نا کم مکمل ہوئی گیا، اسفالٹ نا کم مکمل ہوئی گیا سی۔ اور جسٹ اس ویلے اگر کم اس نے پر ایک رہی گیا نا، او ہے بیرنگ بیڈ۔ اور اسلام گڑھ سائیڈ پر جڑے نا، او زیادہ بیرنگ بیڈ اس سائیڈ نہیں، کچھ خراب سن، او کنٹینیو کڈن لگے ہوئے ہن۔ ہن باقی تکنے کہ میرپور سائیڈ پر جڑا نا، او کیا صورت حال ہونی ہے بیرنگ بیڈ نی۔ اس ویلے لے کے جائی رہے ہیں اساں کی اسلام گڑھ سائیڈ، کیونکہ اجے ہاف تو ادھر ہے نا، تے او اسلام گڑھ سائیڈ ہی ہے۔ اور ادھر اساں نال شیئر کرنے ہیں کہ اس ویلے ٹاپ اپر کیا ایکٹیویٹی ہے، مزید کتنے بیم ہن جڑے انہاں نے بیرنگ بیڈ تبدیل ہوئے۔ یا ہن میرپور سائیڈ نی حدود جڑی ہے نا، او ختم ہونے آلی ہے، کیونکہ اس جگہ پروں انہاں بیرنگ بیڈ سٹارٹ کیتے سن تبدیل کرنے۔ اور اے جتنے سو تکن لگے ہوئے نا، جوائنٹ لگے ہوئے، اے سب تو پہلے انہاں کمپلیٹ جوائنٹ لائے سن۔ اور ہن آئی گئے ہاں مڈل آلے ایریے چ، جڑا 160 میٹر بنیا ہوا ہے، اس نے اوپروں اس ویلے گزرن لگے ہاں۔ اور یہ رٹھوا ہریام برج ہے، جس کی لوگ اٹھواں عجوبہ بھی آخنے سن، لیکن الحمدللہ اج سانے سامنے یہ بالکل ریڈی ہوئی گیا ہوا ہے۔ اور اس نے اپروں کچھ دناں تک سو تک سو کے ٹریفک جڑی ہے نا، وہ سٹارٹ ہوئی جاسی چلنا۔ اے ہن آئی گئے اساں اسلام گڑھ نی حدود وچ۔ ویسے اس نے اتھے اوپر بورڈ بھی لگسی، میرا خیال ہے۔ کیا خیال ہے، اختتام حدود میرپور تے آغاز حدود اسلام گڑھ، کیا خیال ہے؟ جس طرح جڑی کس آلی سائیڈ اپر جاؤ نا، ادھر بھی یہ جے بورڈ لگے ہونے نے کہ یہ حدود جڑی ہے نا، فلانے تھانے چ اچھنی ہے تے یہ فلانے چ اچھنی ہے۔ اور یہ پل بھی جڑا نا، دوواں سائیڈاں پر آئی رہیا ہوا ہے۔ ادھر تحصیل میرپور ہے اور ادھر تحصیل اسلام گڑھ۔ حالانکہ ابھی تکی لو گیپ کتنا ہے کیا، اتنے چھوٹے چھوٹے ایریا چ تحصیلاں بنی گئیاں۔ جس طرح میرپور تحصیل ہے تے اور چیچیاں کی بھی تحصیل بنائی چھوڑیا نے۔ اے ہن آئی گیا جناب بالکل اینڈ پر۔ السلام علیکم۔ او زارے لے کل کتھے گئے سو؟ کل راولپنڈی۔ اللہ خیر کرے۔ انٹرنیٹ شنٹ میں چیک کر کے نا دنیا دی معلومات جیہڑا ہے نا لے لیواں۔ تساں اتھے گئے ہو پنڈی نیٹ استعمال کرن؟ نہیں، کوئی ہور کم بھی سی۔ اچھا، چلو، نیٹ تے پھر کیا کوئی معلومات ملی ہے؟ معلومات بس دنیا گول ہے، منافق مول ہے بس۔ اللہ۔ جتھے چھوڑ کے آئے، اتھے ہی چھوڑے۔ ہائے، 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 ہائے۔ کیا آخنے ہو اس نے بارے چ؟ ایک سائیڈ جیہڑی ہے نا، او انہاں مکمل کیتی ہوئی ہے، پرلی سائیڈ پر دیکھن لگے ہو، پھٹا جیہڑا پیا ہوا ہے، او سائیڈ کی بھی اجے سیٹ کرن لگے ہوئے ہیں۔ اور اس سائیڈ پر تساں دیکھن لگے ہو کہ فرسٹ سٹیپ نا جیہڑا سریا نا، جیہڑا فولڈنگ ہے، او لائی چھوڑی ہے نا، ہن اس نے نال دوسری لاسن اور پھر اس سائیڈ پر پھٹے لاسن۔ پرلی سائیڈ مکمل کری کے نا، کل اس سائیڈ پر انہاں جیک وغیرہ جیہڑے نا، او بیس وچ لے کے گئے ہوئے ہیں۔ اور اج اپنے جانے واسطے اس نے راؤنڈ وچ جیہڑا نا، اس نی فولڈنگ اپر کم اس لے کنٹینیو ہے۔ ون بائی ون کری گیا ہے تے ٹاپ اپروں تکن لگے ہو رسے نی مدد نال اے جیہڑے جوائنٹ پے ہوئے نا، اے جوڑ جیہڑے تھلے بھیجنے ہیں اور ایک ایک اتھے تک او کتنی مشکل جگہ اچ کھلتے ہیں، تو ایک ایک کھولنے ہیں اور پھر اس کی فٹ کرنے ہیں۔ اس طرح تکن لگے ہو جناب، بیس آلی سائیڈ پر کیا ایکٹیویٹی ہے، اسی طرح دوسری سائیڈ جیہڑی ہے نا، اس سائیڈ نی جیہڑی فولڈنگ ہے، اس کی بھی کنٹینیو کیتے ہیں نے۔ اور جس طرح سارا مکمل ہو جاسی، پھر اس سائیڈ پر بھی پھٹے شٹے پاسن۔ اور پھٹے تساں پتہ نا، کرین نی مدد نال پانے، اور کرین بھی جیہڑی ہے نا، وہ سٹارٹ ہے، اس کی اسی کا پر پھر پھٹے جیہڑے نا، وہ بیس آلی سائیڈ پر لے کے جاسن۔ باقی جیک جیہڑے نا، وہ بالکل اس جگہ پر فٹ ہوئے ہوئے ہیں۔ تے کہہ سو کس طرح ایک سنگل پائپ نے ذریعے جیہڑے نا، او تھلے گئے نے۔ کوئی اجے سٹیپ اس نے کون سے لگے ہوئے سیڑھیاں نے۔ اور جس طرح پارلی سائیڈ سے تکی ہے نا، اسی طرح ہن اس سائیڈ پر جوائنٹ لاسن اور پھر اس کی بھی بالکل مکمل کری کے جس طرح پارلی سائیڈ کیتی ہے اور پھر اس نے پھٹے لاسن۔ اے سارا پروسیس سی جناب ادھر نا کہ کتنی محنت نال اتھا ہر ایک ایک پلر نے اوپر جیہڑا شٹرنگ لگنی ہے، فولڈنگ لگنی ہے اور سارا پروسیس تکن لگے ہو کہ کس طرح لیبر جناب اتھوں بیس آلی سائیڈ پر جانی ہے۔ او دیکھو پاروں جوائنٹ انہاں پھینکیا ہوا ہے، او نال لگے۔ بندہ سنگل ڈنڈے تے۔ اے سی جناب اس سائیڈ نی اس وقت تک نی اپڈیٹ، اور تساں کی اس ولاگ نے اندر دسیا کہ کتنی ڈینجرس پوزیشن چوں گزری کے تے فولڈنگ لگنی ہے اور کس طرح دوئے سائیڈاں تساں دسیاں کہ بیس آلی سائیڈ پر کس طرح گئے اور ساری فولڈنگ مکمل کیتی ہے اور انہاں سائیڈ پر تکن لگے کہ پھٹے وی لئی آندے نے اور ہن پھٹے جیہڑے نے او بیس آلی سائیڈ پر لے کے جاسن اور اس طرح پورا جیہڑا انہاں نا سٹرکچر ہے نا، او جسلے مکمل ہوئی جاسی تے فیر اس تو بعد جیک آن کرسن اور فیر بیرنگ پیڈ تبدیل ہوسن۔ پیمانے جیہڑے نے تکن لگے لگی گئے نے اس جگہ پر۔ اس جگہ پر وی اس ویلے سیم ایہہ صورتحال ہے اور نیکسٹ جیہڑا پلر ہے نا، اس نے اپر وی اس ویلے فولڈنگ نا کم ہی کنٹینیو ہے۔ اے سی جناب، اس سائیڈ نی ساری صورتحال۔ تے کیا خیال ہے؟ اچھو ہن جلنے آں اسلام گڑھ سائیڈ اور ادھروں ویو تکنے آں کہ پانی کتنا ایک مزید اگے گیا ہے پلی نی بیس اچ، اور فیر انشاءاللہ ادھر ولاگ اینڈ کرنے آں۔ فولڈنگ فائنل کری کے پھٹے بنی کے ہن کرین نی مدد نال پھٹے جیہڑے نے او جائی رہے نے بیس اچ۔ پرانے بیرنگ پیڈاں نا پورا سٹاک جیہڑا ہے اس جگہ پر جمع ہویا ہوا ہے۔ اور انہاں کی تبدیل کرنے واسطے تکی سکنے ہو کہ کتنی زیادہ محنت ہوئی رہی ہے۔ اے کل سارے انہاں اتھوں تبدیل کیتے ہیں۔ بہت زیادہ حالت خراب سی انہاں نی، اے تکو لگی کس طرح کٹ لگے بالکل، اے تکو۔ اسلام گڑھ سائیڈ جانے آں، میں آکھیا کہ اس سائیڈ نا ویو وی تکائی چھوڑیے کہ پانی کس جگہ پر پہنچی آیا ہوا ادھروں۔ روڈ جیہڑی ہے نا، اس جگہ پر آنی کے ڈبی گیا ہے اور اس سائیڈ اپروں اتنا ایریا باہر رہی گیا ہوا ہے۔ جی ویورز، فائنلی پہنچی آئے ہاں ہن اسلام گڑھ سائیڈ، اور ادھر تکن لگے ہو پتھر جس جگہ پر پے سن، انہاں کی ہن تکنے آں کہ کیا کرن لگے ہن۔ جی السلام علیکم، کیا حال ہے جناب؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ خیر۔ صحت ٹھیک ہے؟ بارشاں ختم ہوئیاں تاں تساں وی باہر نظر آئے ہو۔ جی، بارشاں پہلے تو بارشاں تے کم نہیں سی ہو رہے، چکڑ ہے۔ یہی گل ہے۔ جی۔ تے اے پتھر کے واپس اپر آنن لگے ہو؟ نہ، اس تھوڑے پائے تے پھر دوبارہ فل کرساں۔ اچھا، اے بیس آلی سائیڈ پر، اے جیہڑے بن کھڑنے واسطے؟ بن کھڑنے واسطے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے پارلی سائیڈ کتنے کو سٹے نے؟ بس وہی سٹے وچ کھڈے مارے، کھڈے وچ مال سٹا۔ ٹھیک ہو گیا۔ تے پارلی سائیڈ او وی جلدی شروع کرسو، جیہڑی سلوپ ہے ادھر نی؟ بس انشاءاللہ کل نہیں پرسوں شروع ہو جاسی۔ او وی شروع ہو جاسی۔ ٹھیک ہو گیا۔ پتہ پانی پہنچیا کونی تھلے؟ بس تھلے آ کے پہنچے پانی۔ پہنچیا۔ تساں نا بن جیہڑا تساں بنایا سی، او ڈب گیا۔ نو، پھر مار لیساں نواں بن۔ نواں مارسو؟ بڑی گل ہے جی، چلو ٹھیک ہوئی گیا۔ اور جی ادھر جناب میرا سائیں وی کھلتے نے اوپر۔ ہاں جی، کی حال ہے؟ یرا نیٹ آوسی نا، تیرا پیکج لوانا میں۔ یار، پیکج دا مسئلہ نہیں، پیکج تو ویسے لا دیسیں، تو زبان کیتا پیکج لا دیسیں۔ ہاں۔ ہن نیٹ تے کھلے نا، مسئلہ نیٹ دا ہے۔ اچھا۔ پیکج تو مینوں لا دیسیں، مینوں ہی پتہ ہے۔ اچھا۔ پیکج لا دیسیں۔ نہیں، ہور وی بڑے بندے تیار ہن، انہاں سارے آخنے جی اساں نیٹ پیکج انہاں کی لوا کے دینا، نیٹ کھلن دیو۔ نیٹ کھلے نا۔ تک تو کی کتنے بندے پسند کر رہے ہیں، کتنے کتنے دور تک۔ شکریہ، شکریہ بھائی۔ تے ایہہ کہ اج ادھر آئی گئے ایکسکیویٹر پر؟ نہیں، ویسے استاد نال تھوڑا ہیلپ کرانا ہے۔ اچھا، اچھا، میں کہیا کیا پتہ ترقی ہو گئی ہے ادھر۔ نہیں، ترقی شرقی ساڑا نہیں ہوندا۔ اور جناب، اس سائیڈ پر، ادھر نی جناب گپ شپ، کیونکہ ایوری ڈے ملی نہ ہوئے اور اتنے ٹائم تو ملاقات ہے، تے میں کہیا چلو تساں کی بھی نال شیئر کرنے آں۔ ویسے پہلے میں شیئر نہ سا کرنا ہونا، لیکن اگے انہاں دناں میں شیئر کرنا۔ اچھا جی، اس سائیڈ پر جناب آئی رہیا ہوا بڑا لوڈر بھی، اور ادھروں پانیاں نی صورتحال بھی تساں تکن لگے ہو۔ کافی زیادہ اپ ہوئی گیا ہوا۔ دیکھن لگے ہو پہاڑی پارلی والے بالکل اتھوں پانی کتنا ڈاؤن ہونا سی، ہن آہستہ آہستہ جیڑا نا کافی زیادہ اپ ہوئی رہیا ہوا۔ ایہہ تے میرے خیال ہے 1242 پر گیا نا، تے او پار جیڑی سو دیوار نظر آئی رہی ہے نا، اتھا تک پانی لگا جاسی ہے، اتھا تک۔ اس نے نال بلکہ نشان وی لگے ہوئے، لگنا اے دیوار تک پانی جانا ہوا ادھروں۔ اور باقی ہن اگے جلنے آں اور دیکھنے کہ اس سائیڈ پر کیا صورتحال ہے۔ ادھر جیڑا نا اس کی لیول کرنے واسطے نا اسفالٹ ہے، اس سائیڈ پر کنکریٹ پائی چھوڑی ہے۔ جس طرح میرپور سائیڈ پر تے کیا سی، اس لائن جیڑی ہے نا اس کی مکمل کرنے سے کنکریٹ پائی ہے، اور اس سائیڈ پر بھی کنکریٹ پائی ہے نے، اور اس سائیڈ جیڑا اے ہے نا بیریل نے باہر والے جیڑے بیساں لائیاں جیڑیاں، انہاں کی بھی کنکریٹ کر چھوڑیا نے۔ یہاں تک کہ اچھا جی، اس نال ڈیزل آیا ہوا ہے۔ اے دیکھو جناب، اے ایکسکیویٹر نا ڈیزل لئی کے آئے کیمپ وچوں، اور ہن اس کی چاسن، اس بکٹ نے اندر رکھسن، اتھوں پائپ لاسن، تے اے اس نی ٹینکی فل کرسن، اور پھر جناب اگے نا کم جیڑا نا کنٹینیو ہوسی۔ فی الحال لگے سے کم، لیکن ڈیزل جیڑا نا وہ ختم ہوئی گیا ہوا ہے۔ اس طرح اس نے اندر ڈیزل پینا ہوا ہے۔ اے ہن تساں کی دسنے آں کہ اس نے اندر ڈیزل پینا کس طرح ہے۔ اے آئی گیا ڈیزل نا ڈرم، اور اے ہن جاسی بکٹ نے اندر۔ اے تساں تکن لگے ہو کہ ایکسکیویٹر نے اندر ڈیزل کس طرح پینا۔ میں کہیا تساں کی اج اے وی طریقہ دسی چھوڑیے نا۔ اکثر اساں تکنے ہونے ساں اسے طرح انہاں تے بکٹ اپر ٹاپ اپر کھڑی ہونی سی۔ اے پائپ ہن لا گیا وے۔ اے او اس نا لاک کھولن لگے نے ہن۔ آٹومیٹک ڈیزل جیڑا ہے نا، او نے فل ہوئی رہیا ہے۔ باقی اچھا ہن تکنے آں پانیاں نا لیول۔ ویسے او تاں آخنے کہ اساں نواں بن بناساں، ہن تکنے آں کہ پرانے بن نا کیا بنتا۔ او ڈبی گیا جی، ادھروں زیادہ ہوئی گیا وے۔ ہن میرا خیال ہے اس کارنر پر مارسن، کیونکہ ادھروں پانی جیڑا نا اس کی ہائٹ پر کھڑسن۔ اے آلا جیڑا کارنر نہیں، اس جگہ پر، کیونکہ اتھا وچ تاں ہن ایکسکیویٹر جائی نہیں سکنی، کیونکہ اوہ کارنر جیڑا کل تساں دسیا سی نا، اس جگہ ادھروں ہن پانی تکو کافی زیادہ آئی گیا، ہن پانی بالکل بیلنس ہوئی گیا وے، کیونکہ ادھروں پانی کافی زیادہ ادھر آئی گیا وے۔ لیکن اس کمے کی ہن سیٹ کرنے تے ادھر تکن لگے ہوئے، کافی زیادہ کل ادھروں پتھر جیڑے نا او چائے نے، اوپر کیتے نے، کوئی تھلے کیتے نے، اور اس جگہ پر دوبارہ تو جیڑا نا اتھا خاکہ وغیرہ سٹسن نا، تے پھر مڑی کے سیٹ کرسن، کیونکہ اے آلی سائیڈ ہے۔ باقی ادھروں جیڑا نا اے بچت ہوئی گئی ہے۔ اور ادھروں پانی ذرا گل اساں پتہ ہی ہے کتنا زیادہ جانا وے، جب تک اے ساری سائیڈ جیڑی ہے نا مکمل نہیں نا ہونی، تب تک جیڑا نا ادھروں پانی رکنا نہیں ہے پیا۔ اے تساں ویو تکن لگے ہوئے ہو پلی نمبر 1 نا۔ پتھراں نی ٹیم وی آئی ہوئی ہے اور پیمائش وغیرہ کری رہے ہیں کہ کتھے تک اس کی لیول کرنا ہے۔ اے دوبارہ تو ساری محنت کرنی پئی رہی ہے انہاں کی، کیاں کہ پہلے بالکل مکمل ہویا سی اور کنکریٹ تو پہلے ہی جیہڑا نا اے سائیڈ ساری رڑی گئی ہے اور دوبارہ تو ہن انہاں کی اے لانے پیسن۔ کچھ تاں بالکل پانیاں وچ لے گئے اور باقی جیہڑے نے اتھوں ٹاپ اپروں چاسن۔ اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ ٹاپ اپر تساں ساری صورتحال دسی ہے، بیرنگ پیڈ نی تبدیلی کنٹینیو ہے اور بہت تیزی نال کم اگے جائی رہیا ہے۔ اور اس سائیڈ اپر جیہڑی پتھر لائے سن، اس سائیڈ اپر جیہڑی پورے اٹ اپر انہاں کی وی دوبارہ تو ہن ریپیئرنگ کرنے نا کم سٹارٹ ہوئی گیا ہے۔ منگلا ڈیم نے پانی اس وقت تکن لگے ہو کتنا اضافہ ہوئی گیا ہے۔ تے انشاءاللہ نیکسٹ جیہڑی اپڈیٹ ہوسی نا، او تساں نال لازمی شیئر کرساں۔ اس ولاگ وچ میکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔